ግብፅን ኤርትራን ፀጥታን ምሕደራን ቀይሕ ባሕሪ ብሕታዊ ጉዳይ ናይተን ኣብ ገማግም ባሕሪ ዝርከባ ሃገራት ምዃነ ገሊፀን። ምስ ቀይሕ ባሕሪ ዘይዳወባ ሃገራት ድማ ቀይሕ ባሕሪ ብዘይ ሕጋዊ መንገዲ ንምቁፅፃር ዝገብርኦ ፈተነታት ኣህጉራዊ ሕጊ ዝጥሕስ እዩ ብምባል መርገፂ ሒዘን ምህላወን እየን ገሊፀን። بخلا أزراربا إيرتران قبصن نبي إثيوبيا بزغنع ملكع مس قيح بحر زي تداوب هاجر قيح بحر خطوقات زي حقاويو إيلان زلوا قبص أويد غازيتا الأهرام لومي زرقي حتى أبزرلت أبصاب منسترات قدايات وصاي كلتين هاجرات دحر زكايدوا حبرا وزته نزم مرقصه علاو كم زغبوريا حبيرا أكال جماجم قيح بحر زي كونا هاجرات نايت أتتا وي مكل خال تراخ وزدا زغبرو فتنتا دما كم زخوننا قليص أنا لوا منستر قدايات وصاي إيرترا عثمان صالحن منستر قدايات وصاي قبص بدر عبد العاطن أمونغا هاجراتهم استراتيجيكاوي شركنات نمحيالن أب حبراو قدايات زلوم مرقصيتات بخمي كواهدو كم زخولن كم زتايون تاغاليصلا منستر قدايات وصاي قبصي بدر عبد العاطي إيرترا لولاونتا هاجراو حدنتا غزاتاو حدنتا نمعقاب تغبر زلا صعري قبصي ملؤ دغف كم تغبر ارغاغيصو كلتين هاجرات قيح بحري مس هاجراو دحنت قتاو متأثر نايتن زداوبا هاجرات كم زلون قربيت قيح بحر زيكونت هاجر دما مس قيح بحر ابستاسسر قدايات القاخت اتو كم زيبلان غليصن علوا غازيتا الأهرام أبصبصابا وتوسخي منستر قدايات وصاي قبصي أبتي أبز حلف عدة منسترات قبصنا بإيرترا زتختمه سممع متحبار موقعزيا بحري كتكبر كم تصوعه قاليصا ات منستر قبص كلتاو نقدن معباي حبراو وفرن تبع كومد ما تساتفو كوبانياتاتن ولقاو صلات قبصي ابعداغا إيرترا نمسفحن زلوا تقداسنت قاليصلا قدامنا زوهبا عودتات عدنا لمعات تحت قرصي موقعزيا بحري متأثر ودبات مفراي مدهانيت كومدما مكفاف عسا كم زت قالوا ونقاليصلا منستر قدايات وصاي قبصي بدر عبد العاطي بتوسخي اب قرن افريقيا زلو قدايات قتتاوي هاجراو دحنت قبصي لو قلصن كله قبصي ابتزوبا صتان مرغان معقاب وفيته كوينا كتقصل مخاناون تزاريبو كم زفلت إثيوبيا ودب بحر تركب دليت كم زلوا دحر مغلاصا قبصي مس إيرترا صومال كومدما جيبوتن كالوت غرابتا هاجرات إثيوبيان محزنات كجمر زترأيت كوينا إثيوبيا دما قبصي كباب زمسل أقباب تفتصم الله بمبال بمنقدي وهابق المنستر قدايات وصايا أمباسادر نبيات جيتاچو كسيساني رايا إذا خمزيلن كل دما منستر وصايا قدايات إيرترا عثمان صالح أبتا قبص زقبر زلو مبصح مسفلو الأخ منقست أمريكا أب قدايات أفريقان ما أكلاي مبراقن مسعود بولس تراخيبو اتل علواي أما خارب بريزيدنت أمريكا دونالد ترامب زخون مسعود بولس بمنقدي إيكس وينيك قدم تويتر أب زرقو حبريتا مس منستر وصايا قدايات إيرترا عثمان صالح أب كلتاو زمدناتاتن كلتين هاجرات زتكوره صبوق أفراين زبولو زتا كم زكايدا أفليتو مسعود بولس بزعبات زتخيد ركب أبزوت أمغلاتي تزرب أب نقدي زوباوك وطباو معبالن تان زتكور منبارا حبير له كلت يوم سبب مزيك ادمي حجي اب كايرو تراخيبهم تمساسال زرب اكايدهم منبارهم زكريو مسرت اتدحر ملسوت ترامب ناب صعدا غزا داغماي كم استبرابرز تغلص ركب كلت ين هاجرات كموداتا وارح زعلف عمتات حيزو اتا امريكا بالعلي ايرترا بيرات زنبرت اجدا كل عالن زمدنا ان بنور كملسن زبل منقسقاس كم زنبره ايرسعن نزز ملكت معبالتات بقاتا زي ملكته ملخت مسعود بولس نزوباوت صتا كبرهن كله حبراوت صعرتات كاب زخون وان العلي اقداسي اب زخون اللؤوان زباو قرجتات نمفتحن اب قيح بحرن قرن افريقان زلاغ سلام مرغان بلصقنا نمسقامن باونتاو منقدي بحبار كنسرح كم زدلي اسميرنا له كبل ونغاليصو بتوسخي نتي ابت زوبا زلو زتحلالخن مبزحت غزي بداهي زخونن كونتات بمغنزاب نمتحغازنا نمحيالن اب نقدي زباو قطباو معبالن صتان زلنا متحبار نمسفحن زلو عدلات دهسيسنا كبلون بزعباتي مس منستر وصاي قدايات إيرترا عثمان صالح زقبر ركب ملكيتو صحيف الزلا ركب مسعود بولسن عثمان صالحن نتن عمتات زحتي لصن حزمدنا إيرتران أمريكان محياس زقبر زلو حدش معراف مخانو كغلصن يحيو أمريكا كم ذكر اب 2021 حدن بسنكت إيرترا اب كينات تግራይ زنبرا تساتفو اب لعل سب سلطانن تكالاتن إيرترا قطباون وتهدراون بيناو اجدا امبيرايا يخون براب زقرب اوان بمونغو
ጎኘት ግብፂ ክልቴን ሃገራት ዝምድናን ምሕያሽን ነቲ እገዳን ንምልዓል ዘኽእል ባይታ ንምፍጣርን በተደጋጋሚ ክራኸባ ጸኒሐን እየን። ምዕባለ ናይቲ ክካየድ ጸንሐ ርክባትን ምልዓል እገዳን ዝምልከት ግን ስጋብ ሕጂ ብወግዒ ዝፍለጥ ነገር የለን። ድሕሪ ዳግማይ ምጅማር ውግእ ኣሜሪካን ኢራንን መጻወቢ ሆርሙዝ መሊሱ ኣብ ሓደጋ ኣብ ዝወደቐሉ ኣሜሪካ ኣብ ዝእዋን እዚ ኣብ ቀይሕ ባሕሪ ብሰንኪ መጥቃዕቲ ሑቲ ሻቕሎት ሓዲርዋ ከም ዘሎ ይዝረብ። ነዚ ዘጋጥም ዘሎን ክመጽእ ዝኽእልን ከቢድ ብድሆታት ፀጥታ ንምፍታሕ ምስ ኤርትራ ዝኣመሰላ ነዊሕ ገማግም ባሕርን ስትራቴጂካዊ ኣቀማምጣን ዘለወን ሃገራት ዘለዋ ዝምድና ከተሐድስ ዳጊማ ተደፍኣሎ ከም ዘላ ይዝግመት። ዝሕጂ ወፂእ ዘሎ መግለፂ ድማ ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ገና ዘይተፈትሕን ዘይተመለሰ ዲፕሎማስያዊ ርክብን ዝድህሰሰሉ ኣጋጣሚ ኮይኑ ኣሎ። ኣብ ዩክሬን ብግዴታ ወተሃደራት ንምምልማል ወይ ኣብ ዝካየድ ዘሎ ግፋ ናይ ወተሃደራት ዝካየድ ዘሎ ጻዕሪ ናይ ውሽጢ ሃገር ናይ ሓድሕድ ግጭት ከየምርሕ ተሰጊኡ ምህላው ተገሊጹ። ዩክሬን ነቲ ኣብ ዝሕጂ እዋን 50 ዓመቱ ገይሩ ዘሎ ሰፊሕ ወራር ሩስያ ንምምካት ሰራዊት ኣብ ምግፋፍ ብዙሕ ብድሆ ከም ዝገጥማ ዘሎ ይዝግለጽ። ሰራዊት ዩክሬን ኣብ ልዕሊ ወተሃደራት ዝፍጸም ዘሎ መጥቃዕቲ ስሩዕን ከቢድን ጸገም ምዃኑን ገሊጹ እዩ። ጸብጻብ ሃገራዊ ኣገልግሎት ፖሊስ እቲ ሃገር ኣብ ዘውፅኦ መግለጺ ክሳብ ሕጂ ልዕሊ 600 መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኣባላት ፖሊስ ከም ዝተፈጸመ ብምዝጋብ እቲ ስግኣት ይውስኽ ከም ዘሎ ኣጠንቂቑ። እቲ ናይ መጀመርታ ዓብይ ፍጻሜ ኣብ ወርሒ ሚያዝያ ዘጋጠመ ኮይኑ ሓያሎ ክገፉ ዝመጹ ወተሃደራት ብኻራ ተሃሪሞም እዮም። ሓደ ካብኣቶም ድማ ህይወቱ ሲኢን እዩ። ኣብዚ ወርሒ እውን ኣብ ከተማ ሌቪቭ ኣስታት 200 ሰልፈኛታት ንኣባላት ፖሊስ ከቢቦም ክሃርምዎም ፈቲኖም ነይሮም እዮም። ማኪንኦም ገልቢጦም ድማ ንብረቶም ይዕንዮም እዮም። እዚ ናዕበዚ ኣርእስቲ ዘተ ኮይኑ ይዝርከብ። ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ነቲ ኣብ ልዕሊ ሃገራዊ ኣገልግሎት ዝፍጽሙ ወተሃደራት ዝፍጸም ዘሎ መጥቃዕቲ ኮኒንዎ ኣሎ። ዘለንስኪ ነቲ መንእሰይ ሚኒስተር ምክልኻል ማይኮሎ ፎዶሮግ ምስ ወተሃደራዊ ኣዛዚ ዩክሬን ብዘጋጠሞ ናይ ባህርን ርእን ግጭት ካብ ስርሑ ካብ ዘባረሮ ንድሓር እቲ ሃገር ኣብ ዕግርግር ኣትያ እያ ዘላ። እቲ ሚኒስተር ምክልኻል ካብ ስልጣኑ ምውራዱ ኣብ ውሽጢ ወተሃደራዊ ሓይሊ ቁጥዐ ፈጢሩ ኣሎ። ኣብ ርእሰ ከተማ ኪየቭ እውን ተቃውሞታት ተኻይዱ ነይሩ እዩ። ኣብ ካልአይቲ ከተማታት ሃገር ዝኾነት ሌቪቭ እውን ቁጥዐ ዓብዩ ምህላው ይፍለጥ። ብዙሓት ወተሃደራት ከዓ ካብ ኩናት ክወፁ ይፍትኑ ምህላዎም ተገሊጹ። ብሪጣንያ ቀዳማይ ሚኒስተር ነበር ኬር ስታርመር ብገዛእ ፈቃዱ ካብ ስልጣኑ ድሕሪ ምውራዱ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ሰሚያ። እዚ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ኣንዲ በርንሃም ዝበሃል ኮይኑ ንሰልፊ ዕዮ ክመርሕ ድሕሪ ምምራጽ እዩ። ነቲ ቀዳማይ ሚኒስተር ኮይኑ ክሰርሕ ጸንሐ መራሒ ሰልፊ ዕዮ ኬር ስታርመር ካብ ስልጣኑ ምስ ወረደ ተኪእዎ ዘሎ። በዚ ከዓ ብሪጣንያ ኣብ ውሽጢ 4 ዓመታት 50 ቀዳማይ ሚኒስተርያ ትስየም ዘላ። ኣንዲ በርንሃም ነዚ ኣብ ላዕለዋይ ጽፍሒ ዘሎ ቁልጥፍ ምቅያር ኣዝዩ ይግንዘቦ ከም ዘሎ ይዛረብ። እዚ ግን ብዙሕ ዘገርም ኣይኮነን ድሕሪ ምባል እቶም ኣብ ውሽጢ ሰልፊ ዕዮ ካብኡ ወፃእን ዘለዉ ነቐፍቱ ነዚ ህሞት እዚ ንነዊሕ እዋን ክደፍእሉ ከም ዝጸንሑ ብምምጓት ገዳማዊ ፍሽኽታ ከርእዩ ይኽእሉ እዮም ኢሉ። በርንሃም ስርሑ ብቁልጡፍ ንምጅማር ቆሪጹ ተላዒሉ ከም ዘሎ ዝገልጽ ኮይኑ ዝከኣል ኣብ ዝኾነሉ እዋን ድማ ነቲ ከም ከንቲባ ዓባይ ማንቸስተር ኮይኑ ዝተጠቀመሉ ኣገባብ ኣመራርሓ ክዕቅብ መዲቡሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።